اللهم اغفر لوالديك ورحمتك وحسن صلاتك على جميع في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا بعد الليل والنهار حتى تصله زكاة والفطرة وفيها طويلا يا رب محمد وعلى محمد وعجل فرج على محمد صلى الله عليه محمد وعلى محمد ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سب تو پہلے دعا ہے میرا مالک میرا خالق سب کا محمد علیہ السلام کا پاک ذکر اپنی بارگاہ وچ قبول تے منظور پڑھنا دی پڑھائی تو سلا جڑایا میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول تے منظور ذکر پاک دی عزت عظمت دا واسطے بانیاں دے عزت عزت وقت وچ اضافہ فرما جڑے بے اولاد نے انہاں نوں اولاد نرینا صالح عطا فرما جڑے مقروض نے قرضہ غائب چوکا فرما بارہویں سرکار جلدی ظہور فرماون مری حسین حسین کر دے اٹھیے علی علی کر دے دن معاشر دا میں ہاتھ سکون گاراں دا ہوے دامن پنجا تے باراں دا ہوے میرا مالک لیوائے حمدا سایہ نصیب فرماوی علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں بسم اللہ کراں ایک لمحہ ہی تھوڑا ضائع نہیں کیتا ڈائریکٹ مجلس پاک شروع کر دی تھی چار مجلس چار سترہ تو مجلس پاک دی ابتدا کرنے لگا علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں پہلے دو مصرے بزرگاں واسطے اگلے دو مصرے جواناں واسطے علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو میرے سنگ عبادت نماز کرتی ہے تو جو بھائی جنہیں بندے نوں لفظاں نال پیار ہے علی کا نام میں لیتا ہوں جب تشہد میں تو میرے سنگ عبادت نماز کرتی ہے اور ولی سے رکھ کے عداوت جو کبریا کو چکا اسی وجود پہ لعنت نماز کرتی ہے پاک سیدہ تم کی سلام و تاج نہ کہیں صلوات کو پڑھو تے اونچی آواز میں اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات سید الانبیاء والمرسلین نکل ہر رک مصروف ہمیں کیا بات ہے بھائی انشاءاللہ حد کسی کمی دے محتاج نہ ہوں جڑے ہاتھ علی سرکار دی فضیلت وچ کھلا جبریل کپڑے لے کے پاک سیدہ دے دروازے تے آیا دست دیتی اندروں فضا سین دی آواز آئی کون ہے جبریل آدم حسنین دا درزیاں میرے کول کپڑے تے لے لو فضا سین فرمایا جی حسنین دا درزیاں ذرا ٹھہر جا میں اندر مصروف ہوں پہلا بھائی جملہ دین لگا دونی سادات نے علی دی عزت دی قسم ہے دکھ لگنا اس بندے جے بندہ سمجھ کے نہ بولے جنوں نہ سمجھ آوے چھٹی بے شک نہ بولے سمجھ کے نہ بول سی ارمان لگ سی کوئی دے ٹھہرن دے بعد جبریل پھر دستک دیتی اندروں والے کون جبریل آدھا میں اگے بھی آخیا میں حسنین نظر دیا میرے کو کپڑے تے لے لو فضا سین دی آواز میں تینوں جان سنجان کے روکی آئے ہوں لے جا بدل کے آدھا میں عام درزی نہیں میں ملائکہ دا سردار فضا سین دی آواز چپ
ملاوی ملاد ملاوی چپ کر میں تیری بھی سردار ہوں. آدم عرشہ تے سرداری دا تاج پایا ہے. مقدمہ فرمائے کوئی بڑی بات نہیں میں تختاں تے جتیاں رکھیاں ہیں. آدم علی دے سشین شاہ دا شاگرد فدا سین دی آواز توں جدا شاگرد اے او مینوں بھیڑ سددا اے سین دی آواز اے اک لالا رک مصروف میں تے حسنین کو حسل دیواگ انسان پاک جلا الل مودت دات میں سونی مانگ بنا گنسا تے سین دی آواز اے پاک سیدہ تنور شندر انگلا سین پاک تم کسی دفعہ اوتاج نہ کریں سلام ہے جی تہاڈے منن نوں سلام ہے. گل بڑی وڈی انہیں کی آخیا سید کمیاں تو پوچھتے پہ علی ولی اللہ کتنے پڑھی گل من مک نہیں گئی. مقدمہ تم سلامت رکھن سین کسی کا محتاج نہ کرن. دل چاہتے جناب نو پہلا پہلا قصیدہ سرکار عباس کا سنا. چار شبان ہے خوش جہان ہے سین ام البنین دی جھولی نو رنگ لگے ہوئے وفا دا پروردگار آلیہ سین دا مان شبیر دا سورے کمر بن کے ام البنین دی جھولی چ اپنی مرضی نال ظاہر ہوئے اپنی مرضی نال ظاہر ہوئے. انبیاء دا ہجوم اوصیاء دا ہجوم اولیاء دا ہجوم نبی منگن والے وسیع منگن والے ولی منگن والے ہر کوئی منگن والا تے عباس دا بابا دیمن والا. خضر نبی دوجیا نبیاں نال آیا کہ عباس ظاہری طور تے کیسا ہو سی کی ہو جا ہو سی. انہیں آخیا توں کیوں دسنا چاہنا ہے؟ میں اس واسطے دسنا چاہنا کیونکہ عباس دے بابے علی تے مینو ایڈی لمبی زندگی ادا کی دی ہے. انہیں آخیا دس جی گل خضر نبی دوجیا نبی نال کی تھی. مزاج ہے جناب نو قصیدہ سنانا. کمالات کا اظہار بنے گا امیر ممکنات سرکار علی مرتضی بادشاہ نے عباس نو چاہیا تے چاہ کے ہاں نہ لایا تے عباس دنیا تے ظاہر ہوئے. بابے علی تو پہلی گل کیڑی سننا چاہنے؟ شیر تے بولنا نہ بولنا تیری مرضی دی بات ہے. اس جملے تے بول پینا علی عباس نو ہاں نہ لا کے دن دنیا تے ظاہر ہوئے ہیں. بابے علی تو پہلی گل کیڑی سننا چاہنے؟ عباس سرکار تے یاقوتی لا متحرک ہوئے بابے دے پاسے ویکھ کے دن بابا ہر گل تو پہلے دسو جو محمد علی نو حسین دا علی کیسا لگ رہا ہے؟ کیا بات ہے بھائی مولا رشد رنگلا بھی محمد علی نو حسین دا علی کیسا لگ رہا ہے؟ پتر نو چاہ کے ہاں نہ لا کے یاقوتی لا باندے بوسا دے کے آدے پین ہے تیری وراثت میں مشیت کی رضائے. کیا بات ہے بھائی جوانی بنے مولا رشد رنگلا بھی ہے تیری وراثت میں مشیت کی رضائے ہے تیری وراثت میں مشیت کی رضائے کر دیں گی جواب پیغمبر کی دعائیں کر دیں گی جواب پیغمبر کی دعائیں جنت سے علم چھومنے آئیں گی ہوائیں جنت سے علم چھومنے آئیں گی ہوائیں دکھلائے گا تو دہر کو میری دشمن پتر ٹوٹ کے برسے گا
ਮੁਹਤਾਜ ਹੋਵੇ ਚਾਚਾ ਜੀ ਮੌਲਾ ਚੰਦ ਰੰਗ ਲਾਵੇ ਪਾਕ ਸੈਦਾ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੀ ਸਾਰਾ ਪਿੰਡਾਲ ਚੁੱਪ ਵੀ ਕਰ ਜੇ ਤੇ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਬਾਤ ਹੈ ਵਰਨਾ ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਮਿਸਰਾ ਸ਼ੇਰ ਦਾ ਉਹ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਸ ਪਹਿਲੇ ਮਿਸਰੇ ਤੇ ਪਿੰਡਾਲ ਮੈਂ ਖੜੇ ਕੀਤੇ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਆਉਣਾ ਖਲੋ ਕੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਇਸ ਜ਼ਮੀਰ ਚ ਅਕੀਦੇ ਜਿਤਨੀ ਦਾਦ ਬਣੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਤਨਾ ਜ਼ਰੂਰ ਬੋਲਣਾ ਇਹ ਮੈਨੂੰ ਸ਼ੇਰ ਦਾ ਪਹਿਲਾ ਮਿਸਰਾ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਇੰਜ ਪਿਆਰਾ ਜਿਵੇਂ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪਣਾ ਅਕੀਦਾ ਪਿਆਰਾ ਹੁੰਦਾ ਜਾਗਿਆ ਬਾਈ ਤਵੱਜੋ ਹੁਸੈਨ ਦਾ ਕੀਮਤ ਚਾਹੀਦੀ ਹੈ ਅੱਬਾਸ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਗਾਜ਼ੀ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਭਾਈ ਜਾਨ ਜਿਤਨੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਅੱਬਾਸ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਕਰ ਸਵਾਲ ਮੌਸਮ ਰੁਕਣ ਬਾਰ ਬਾਰ ਆਦਾ ਪੈ ਜੋ ਗਾਜ਼ੀ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਆ ਤੁਨ ਵਜ੍ਹਾ ਦੱਸਾਂ ਜੋ ਅੱਬਾਸ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਰੂਰ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੇ ਚਿਹਰਾ ਬਤਾਏਗਾ ਅਲੀ ਇਤਨਾ ਹਸੀ ਹੈ ہے یہ معرفت باقر جعفر کا امین ہے یہ معرفت باقر جعفر کا امین ہے کاظم کے رضا دین ہے یہ عظمت دی ہے کردار تقی اور نقی کا بھی یہی ہے اور اسکر قائم کے ارادوں کا یقی ہے یہ عظمت سادہ ਕਰਾਂ ਜੇ ਅਜ਼ਮਤ ਸਾਦਾ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਬਾਈ ਲਓ ਜੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਉਹਦੇ ਨਾਲ ਸ਼ੇਰ ਸੁਣਿਆ ਤੇ ਬੋਲਣ ਤੇ ਦਿਲ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਬੰਦੇ ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਜ਼ੁਬਾਨ ਹੋਵੇ ਅੰਦਰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਅਹਿਸਾਨ ਹੋਵੇ ਚਾਚਾ ਜੀ ਮਾਂ ਪੁੱਤਰ ਜੰਮੀ ਨਹੀਂ ਬੰਦਾ ਸਾਹਮਣੇ ਪਵੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਾ ਬੰਦਾ ਚੁੱਪ ਕਰ ਜਾਵੇ ਸੱਚ ਆ ਬਾਈ ਤੈਨੂੰ ਚੁੱਪ ਤੇ ਮਾਣੋ ਸੀ ਮੈਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮਾਂ ਦੀ ਸਜਦਾ ਕੀਤਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਉੱਥੇ ਮਾਣੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੰਨਣ ਤੇ ਮਾਣੇ ਸੱਚ ਆ ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਾ ਲਗਾ ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦਾ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੇ ਜਾ ਰਹੇ ਚਾਚਾ ਜੀ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਹਰਾਮ ਵੱਧਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਨਾ ਉਹ ਬੰਦਾ ਬੈਠਾ ਗੱਲ ਦੀ ਕਦਰ ਕਰਨ ਵਾਲਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਹਰਾਮ ਵੱਧਦਾ ਜਾ ਰਿਹਾ ਇੰਜੇ ਇੰਜੇ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਵੱਧਦੇ ਜਾ ਰਹੇ ਅਗਰ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦਾ ਵਿਲਾਇਤ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਬੱਚਾ ਜੰਮ ਪਵੇ ਬੱਚੇ ਦੀ ਤਰਬੀਅਤ ਇੰਜ ਕਰਨੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਨੌਕਰ ਦੱਸਣ ਲੱਗਾ ਇਹ ਸਿਰਫ ਸ਼ੇਰ ਨਹੀਂ ਹੈ ਇਹ ਮੈਸੇਜ ਹੈ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਮੁਰਸ਼ਦਾਂ ਦੀਆਂ ਤੱਕ ਬੱਚਾ ਜੰਮ ਪਵੇ ਤਰਬੀਅਤ ਕਿਵੇਂ ਕਰਨੀ ਹੈ ਪਰਵਰਿਸ਼ ਕਿਵੇਂ ਕਰਨੀ ਹੈ ਅਗਰ ਅਲੀ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਬੱਚਾ ਜੰਮ ਪਵੇ ਤਰਬੀਅਤ ਕਿਵੇਂ ਕਰਨੀ ਹੈ ਯਾ ਗਾਜ਼ੀ ਹੈ ਅੱਬਾਸ ਦੀ ਤਸਬੀਹ ਸੁਨਾਨਾ ਤੇਰੇ ਬਸ ਦੀ ਗੱਲ ਹੀ ਨੀ ਤੂੰ ਨਾ ਬੋਲੇ ਜਿਹੜਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਨੌਕਰ ਬੈਠਾ ਬਈ ਸੱਚ ਆਵੇ ਹਰ ਰੋਜ਼ ਉਸੇ ਜ਼ੇਰੇ ਅਲਮ ਜਾ ਕੇ ਝੁਕਾਣਾ ਸਿਖਾਣਾ ਚੱਲਣੇ ਜੋ ਲਗੇ ਮਾਤਮ ਸ਼ਬੀਰ ਸਿਖਾਣਾ
لنگر میں اسے حاضر غازی کی کھلانا ہاتھ کیڑا تھلے رہ گیا ہاتھ کھڑا کر کے سارے بولو حیدری یالی الشندرنگ لبی یالی کی صدا محتاج نہ کرے یا غازی اے عباس کی تشبیہ سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا لنگر میں اسے حاضر غازی کی کھلانا سونے سے قبل موت غازی کے سنانا گھر میں ہی نہیں دل میں علم اس کے لگانا بسم اللہ رزلٹ دے لگا تھوڑی سترہ سن کے رزلٹ دے لگا ورنہ میں کسی کا بدل لگا سی رزلٹ نتیجہ دین لگا کوئی بندہ سوال کر سکتا ہے محسن عباس اگر بچے دی پرورش تربیت انج ہی کیتی بچہ کیا بن سی نہیں نہیں پیچھے رہ گیا جی پیچھے رہ گیا سوال ہو سکتا ہے نا جی میں توں پہنا اگر بچے دی پرورش تربیت انج ہی کیتی بچہ کیا بن سی بھائی ساری سترہ ایک پاس ہے آخری سطر ایک پاس ہے سچا میں ویکھیا میرے پاس ہے جتھے جتھے بیٹھے ہو گل زمین تے نہ جاوے دسن لگا اگر تربیت پرورش انج ہو گئی بچہ کیا بن سی یا غازی اے عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا چلنے جو لگے ماتم شبیر سکھانا لنگر میں اسے حاضر غازی کی کھلانا دراز بھائی جی بسم اللہ جی تسی بہت اچھا سنتے پیو زندگی دراز بھائی مولا تمہیں ارشد رنگ لاوے لو جی ایک قصیدہ میں ہر جگہ جگہ سے پڑھتا پیا مولا نوا قصیدہ عطا کیتا مزاج ہے جناب نو قصیدہ سنا چونکہ جڑا پڑھنا ہے وہ پڑھنا علی دی ولایت ہے ٹھیک ہے جی جڑا جی وہ واسطے پڑھنا جی ایتھے علی بس جی ایتھے علی وہ واسطے تو ایک لفظ ہی نہیں آخنا ہاں جی مولا سلامت رکھیں جی زندگی دراز ہوئے اللہ مناصر صاحب فرماندے ہوندے ہیں علی نو منن واسطے حوالے دی لوڑ نہیں ہوندی علی نو منن واسطے حلال زادہ ہون دی لوڑ ہوندی ہے تو اس قصیدے میں مولا تو پنے ہیں کہ مولا میں عطا کرو میں جو تانوں مننے ہیں وہ میں علی ان ولی اللہ پڑھن والے نوں دساں اس قصیدے میں دسن لگا جو میں علی نو کی منیا اجازت ہے جی قصیدہ پڑھیے ہاں بتاؤں تمہیں جو محمد رسول اللہ علی و ولی اللہ کلمے دی عزت دی قسم میں فرد ثانی پڑھن لگا جی میں دی فرد ثانی ہے اون دی دادی میں دے شیر پڑھ سا ورنہ میں قصیدہ بدل لیسا جی سچ میں تے ویکھے میرے پاس بتاؤں تمہیں جو ابھی مانتا لگا میں بتاؤں تمہیں جو ابھی مانتا
مہربانی مانے بسم اللہ کرا سلام ہے نا جی بسم اللہ سلام ہے انا بزرگاں نوں سلام ہے تہاڈی زندگی ہوے مولا تو ورشاں دے رنگ لاوے پاک سیدا کس دا محتاج نہ کری لو جی جتنا تشریف فرمائے مجمع میں تھوڑے گھر دا بندہ میرے گھر دی بات ہے مولا تو ورشاں دے رنگ لاوے جتنے بیٹھے میں تھوڑی جتیاں دا نوکر ہاں لیکن علی سرکار دی ولایت میں شعر پڑھن لگا شعر علی دی ولایت تے پڑھن لگا جڑے بندے آدے نا ایتھے نا لینا چاہیے ایتھے نہیں لینا چاہیے گل کریے نا انہاں نال جڑے آدے نا علی دا نا ایتھے لے لینا چاہیے ایتھے نہیں لینا چاہیے اذان چ جو لینا ہے کلمے جو لینا ہے تشہد چ کیوں نہ لینا جان تلی طرح کے شعر پڑھا لگا تے مولا دے فرمان نال پڑھا لگا جڑا دا علی دا نا ایتھے ہونا چاہیے ایتھے نہیں ہونا چاہیے ان بادشاہ دا فرمان سنن لگا سر جاؤ میں شیخ علی دی عزت دا واسطے بندہ او بولے جدا عقیدہ ساتھ دیندا ہوے دوجا بندہ نہ بولے دوجے بندے دی داد دی لوڑ نہیں سچا سنن جڑا میں شعر پڑھا لگا اے فرمان ہم پہ رسالت بنا ہے علی نا حشام تشہد گناہ اگلے شعر چ میں دسن لگا کہ علی دے دشمن دی زبان اچ علی دی زبان چ فرق کتنا ہے مینوں علی دی عزت دی قسم ہے چاچا جی پنڈال سارا کھڑا ہو کے داد دے داد تھوڑی تہاڈے نوکر دا شعر وڈا ہے سر چاوے دسن لگا علی دے دشمن دی تے علی دی زبان چ فرق کتنا ہے جڑا بندہ ولایت سننا چاہندا ہے سر چاوے امام حسین دی عزت آواز دی ستر دا نہ کریں دسن لگا علی دے دشمن دی چاچا جی علی دے دشمن دی تے علی دی زبان چ فرق کتنا سنا بھائی حرامی حجابی کرو جی تھوڑا جا میار اور بلند کرو کمال سن دے پیو میں جتھے جتھے لےونا چاہ رہے اوتھے آ گئے ہو اچھا بسم اللہ جتھے لےونا چاہ رہے اوتھے آ گئے ہو لیکن تھوڑا جا میار اور بلند کرو امیر ممکنات میں ایک بندہ دے بتائیں مولا خدا کیسا ہے بندہ تے اسے بولنا جے اندر علی بس نام ہے جڑا سوچدا اس تے بولنا ہی نہیں نا بتائیں خدا کیسا ہے مولا فرمانے لگے دیکھ بھی رہے ہو پوچھ بھی رہے ہو آئے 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 دیکھ بھی رہے ہو پوچھ بھی رہے ہو سرکار سلمان کول گئے ہاں بادشاہ تسی دسو تسی علی نو کی منیا ہے تسی دسو علی نو کی منیا ہے تسی دسو میں پہلا گل سنا چکا بادشاہ نے کہ بندے آکے بتائیں خدا کیسا ہے مولا فرمائے دیکھ بھی رہے ہو پوچھ بھی رہے ہو دیکھ بھی رہے ہو جاگی جاگی حسین دے ناتے پوچھ بھی رہے ہو سرکار سلمان کول پوچھا بادشاہ دسو تسا علی نو کی منیا سرکار سلمان آکھیا آ تو دسا میں علی نو کی منیا ہے ہمارا علی سے تبلا یہی ہے نظر جب نہ بسم اللہ کرا ہمارا علی سے تولا یہی ہے نظر جب نہ آئے تولا یہی ہے بھکاری
تھوڑی زندگی دراز ہوئے مخدومہ تو ان کی سدا محتاج نہ کرو ایک شیر پنجابی زبان دا اس تو بعد ذکر مسائل ہاں وچ مشکل دے مزاج ہے پڑھیے جی پیر علی مل کوئی سہارا نہیں وچ مشکل دے رب نو ملنے یا ملوا دین رب دا میں گھر دکھلاوا تے سوزیاں نو ازماوا زور انہوں نے بلوائیے ایک ٹی پانی تو بغیر تگلی پانی نہ آ ملوا تم اتنا کرنا بھائی تے کو رب دا گھر لکھلاو رب نو ملنے یا علی ولی تو میرا مالک آ ملوا تے کو رب دا گھر لکھلاو رب نو ملنے آ ملوا گھر نکلا رب نو ملنے یا مل بابا رب نو ملنے یا مل بابا تے کو رب دا گھر نکلا تے کو رب دا گھر نکلا ایک ٹیپ اور سنان لگا بڑی سونا بولے ہو بڑی خوبصورت بولے ہو ناراض نہ ہونا جی میں میرا دل یوں جنا بولے شاید میرے ہی پڑھن چ کوئی فرق رہ گیا میں ٹیپ تو پھر سنان لگا مزید سونی کر کے مزید خوبصورت کر کے مزید زور لا کے مزید جگر ممبر تے رکھ کے بسم اللہ کرا ملوا تے کو رب دا گھر دکھلاوا وے گھر دکھلاوا رب نو ملنے یا ملے بابا رب نو ملنے یا ملے بابا تے کو رب دا گھر دکھلاوا تے کو
کی آخیا ہے مرہم سجاد دے تیرے سمجھنے چ نہیں میرے پڑھن چ فرق ہے نہ ازادارو سارے آئے رون واسطے آخی کدی نہیں جو تین سمجھ نہیں آئی نہ یہاں پد کر رہے ہیں صرف زینب دے ویر نو رون واسطے سمجھ آئے کنوں نہیں سکیا دو سترہ ہور سناوا پتھر دا جگر تے قابو کر میں دو سترہ پڑھن لگا کہ شہزادی دا ذکر کیتا ہے پڑھدا پیا حکم بانیان دا جو تساں امام حسین دی اس دھی دا ذکر سنانا ہے جدی زندگی تھوڑی آئی دکھ ہے نالے انہاں دا حکم ہے کہ جڑے سکینہ دے دور لائے گئے آنا وہ دور تساں برآمد کروانا ایتھے ایک سطر پڑھ جاواں دور لتھے کیویں چونکہ دوران کی گل ہے جس وین پر سو دوران کی زیارت بھی کرا دے سن دور لتھے کی مین جڑے ویلے شمر آدھا میں حسین نو تیرہ ضربہ ماری تے قرآن دو ٹکڑے کیتا ہے کیا بات اس بندے دی جس بندے دی سطر تے آئے نکلی ہے قرآن جڑے ویلے میں دو ٹکڑے کیتا ہے نا تے میں ٹر پیا آدھا دین ڈھلدا پیا ہی تے میں ویکھیا کہ یہ حسین دی چار سال دی دھی ہے وہ کنا چور چمکے در چمکے آدھا میں دوڑیا بچی دے پاسے پرو پانچ سپاہی ہور پہ آدھے ہیں آدھا میں انہوں نے ویکھ کے تیز ہو گیا تاکہ میرے تو پہلے یہ در لوٹ نہ لین آدھا میں بھجیا سید معافی ازادار معافی علی جن ولی اللہ دی عزت دی قسم ہنج اتاوے تے ہائے واسطے چ دکھ لگنا اس بندے تے جس بندے تے منہ زبان ہوئی تے ہائے دی آواز نہ آئی معافی سید معافی بھائی سیدادی معافی اے آدھا میں خطرہ پی گیا میرے تو پہلے یہ لوٹ نہ لین کتے دے بچے دوے انگلا سکینہ دے دوراں چ پائیاں نے اس کمی نے ہی جی چھک ماری ہے سکینہ دے کنا چ خون جاری ہویا رو کے دی وچ چاچا عباس جلدی آ دید دور لے گئے مرحبا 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 علی دیاں دیاں ارشاں دے رنگ لاں انشاء اللہ ماتم قبول ہوے عزاداروں ماتمیوں نو تے دس محرم دے درمیانی رات شامیاں دے گھوڑے سیداں دے خیمے کول لگے سجاد تلوار لے کے باہر نکلیا ہے سدا دا بیمار تے نہیں نا سجاد میں تہاڈے مزاج نو جاننا تسی گل سنن دے عاشق ہو مصیب دے عاشق ہے ستر سنے ہیں سدا دا بیمار تے نہیں سجاد جوانی رجمانو سجاد تلوار لے کے باہر نکلے مینوں علی دی عزت دی قسم ستر من بڑا روایا ہے سجاد تلوار لے کے باہر نکلے شبیر آدن میں ویکھیا سجاد نو تلوار لے کے باہر آئے میں نج لگیا جی میں میرا پیو علی آ گیا سجاد دے سینے تے ہاتھ رکھ کے شبیر آدن لڑنا ہی جی بابا میں لڑنا بادشاہ فرمایا دو محاذ نے
دس کیڑے محاذ تو لڑ سے دو جنگا نے بابا حکم کرو دسو جنگا دی نویت محاذ دی نویت دسو مولا فرمائے ایک جنگ اصغر جیڑی ایتھے ہو سی ایک دن ہو سی ہن یا تے میں مر جاواں تے یا فقط تو ہائے ضرور کریں ایک جنگ اصغر جیڑی ایتھے ہو سی ایک دن ہو سی ایک جنگ اکبر جیڑی 36 چو سی مرحبا مرحبا کر تیاری سکینہ دا ماتم کریے میں بسم اللہ کراں 36 چو سی سال مسلسل ہو سی شبیر دا بڑا پتر ہے نا تے بہادر تے بڑا ہی اٹھیا دا بابا میں جنگے اکبر لڑسا اکبر عباس قاسم فوجی میرے شبیر پتر دے منہ تے ہاتھ رکھ دے نہیں ہو میرا لال جنگ تو ملیے فوجی میں ملوے بسم اللہ ملو میرے آقا فرمائے یاد رکھیں اصغر تو لے کے عباس نہیں فوجی میرے زینب تو لے کے سکینہ نہیں فوجی تیرے زانو تے مار کے تلوار تروڑ کے زمین نہ سٹ کے دا او جرنیل پیو دا پتر ہے کسے دی انج دی فوج ویکھیا کری تیاری دنیا لے کری تیاری علی دی دنیا ارشاں دے رنگ لانی سین کسے دا محتاج نہ کری کسے دی انج دی فوج ویکھیا جڑی میں غریب نو دیندا پیاں بس مک گئی جنگ اصغر شروع ہو گئی جنگ اکبر ایک گل کر جا چودھری شجر صاحب تو یہ جملہ میں اپنے کنی سنیا مجلس سے بہ کے آج مینو یاد آ گیا میں وہ پڑھن لگا مینو علی دی عزت دی قسم ہے آج تو پہلا میں ایک واری اسلام آباد پڑھیا I-10-4 اس تو بعد نہیں پڑھیا تے آج پڑھن لگا سن دے آئے ہو نا بچے جھنڈے آن گھوڑے تو اٹھا تو چاچا جی بچے جھنڈے آنے جی گل ہے جی چٹیاں داڑی والے بھائی تھی ذرا تائید کرے سن دے آئے نا جو بچے اٹھ تو جھنڈے آن ایک جگہ تے سین سکینہ سم گئی آئی قافلہ رک گیا پھر شمر لین گیا حمید پتر مسلم دادا میں شمر تو بھی پہلے سکینہ نو لین گیا دے میں جان دئی بغیرت بڑے تے حسین دی تھی اس جناب سکینہ نو لین دا اس تو بعد تاریخ آ دیے امام حسین دی دھی اٹھ تو جھنی نہیں اے بادشاہ دے علام نے جے سمجھے علام تے میرا ہاتھ ہے چاچا جی یہ ذکر دی عزت دی قسم ہے بڑی کوئی امیر بندہ ہونا جس بندے دی ہائے نہیں نکلنی کر سوال محسن عباس اس تو بعد حسین دی دھی ہٹ تو کیوں نہیں جھنی سید معافی دے انہاں کتیاں کیتا کیے 4 دی بتول نو ہٹ دے بٹھا کے او دے تھلے رسی نال پیر بن چھڈے ہن بڑی کوئی امیر بندہ جس بندے ہائے نہیں کیتی جڑا غریب دے گھر وچ غریب بن گیا علی دی دنیا رشن دے رنگ لگی سین کی صدا پاؤ داد لگی بسم اللہ کرا کر تیاری بسم اللہ سین سکینہ دا ماتم کریے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ماتمیوں آ گئی شام وچ زندانوں ملے جدا چھت کوئی نہیں اے میں سب کے جاواں صبح ہوے یا دوے بہن میرا زندان دے در تے بہانا پکھی گزرا نہ پوچھے آ سجاد اے پکھی کین میں دے پے سیدہ دا روزی دی تلاش وچ شام ہو گیا بلنا ہون کے نمائند پین سید ادھا گھرا ہوں پھر آدھی داڑی ایتھوں چومکیا دیکھو یو بھی وقت ہو سی میں سون سا تیریاں کڑیاں لہ گئیاں تو وطن ندی نے ٹو گئیاں بھین دا سال چومکیا دیا ہی دیا گلا نہ کیتا کار ہر کئی بلنے تین کوئی نہیں بلنا مرحبا مرحبا کمال تیاری کر رہا علی دیاں دیاں رشن رنگ لے میں بین کرا رل کے ماتم کریے بسم اللہ کرا ماتم یاد ادا رہا ہوں سجاد ادن ایک رات یو جی آئیے میں ویکھیا میری بھین سکینہ زمین تے ہاتھ مار دی بندہ شیعہ آوے شیعہ دے گھر جمع آوے ماں دی جھولی چ دکھاں دی 17 نصیب ہوئیاں ہوں جس بندے دی اکھ بنی رون واسطے جس بندے دا ہاتھ بنی ماتم واسطے 17 تے میں ہن سنانی ہے زمین تے سین سکینہ ہاتھ مار دے پئے سجادہ دے سکینہ رو کے دی جی وے شالا وسی مدینہ اے دیو دی اے جدے کپڑے جنت چوں آئے اے دیو دی اے جدا جھولا ملائکہ جھولایا ہے اے دیو دی جڑا موڑے نبوت دا سوارے ایڈے وڈے بادشاہ دی دھی دا جواب سنی سیدہ دے سجاد سجاد دی آواز سکینہ رو کے دی جی بسم اللہ کرا کی لبدی پئی ہے زمین تے ہاتھ مار کے دی کوئی پتھر لب پیا میں سرانا پڑا کس بڑے کوئی امیر بندہ جے سین سکینہ دے مصیبت تے ہائے نہیں کرنی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا کوئی پتھر لب پیا میں سرانا بنا کے سمجھا اٹھیے میرا دے کول آئیے آدھیے سجاد چھتیاں شہر چھار بی بی تیرے کول کچھ نہ کچھ منگیا ہے سجاد میں کچھ منگیا ہے آدھا نہیں آدھیا جو منگنا تے دے سے آدھے منگ رو کیا نہیں پتہ نہیں آج میرا کیوں دل کرتا پیا تو پیو بان میں دی بنا تو من دی کر کے بلا میں تنو بابا کر کے بلا ہو سکتا میری عمر لے جاوے دنیا لے مات
ਦੇ ਬਾਬਾ ਤੇਰਾ ਕਾਤਲ ਮੇਰੇ ਦੁਰ ਲੈ ਗਿਆ ਕਰੀ ਤਿਆਰੀ ਜਿਹਨਾਂ ਮਾਤਮ ਕਰਨਾ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੀ ਹੈ ਸਜਾਦ ਵਸਦੇ ਵੇਲੇ ਮੈਨੂੰ ਬਾਬਾ ਕਹਾਣੀ ਸੁਣਾਉਂਦਾ ਹੈ ਤੂੰ ਵੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾਵੇ ਮੈਂ ਸਮਝਾਵਾਂ ਸੈਯਦਾ ਦੇ ਸਕੀਨਾ ਤੈਨੂੰ ਆ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ ਉਹਦੇ ਸਤਾਰਾਂ ਫਿਰਾਂ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ ਅੱਠ ਬਿਰਾ ਲੈ ਕੇ ਵਤਨ ਤੋਂ ਤੁਰ ਪਿਆ ਠੀਕ ਹੈ ਸਜਾਦ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਫਿਰਾ ਜਿਹਨੇ ਜਿਹਨੂੰ ਵੇਖਿਆ ਉਹਦੀ ਕਾਇਨਾਤ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ ਹੈ ਦੁਨੀਆਂ ਲਿਆ ਮੇਰੀ ਸੈਣ ਫਿਰਾ ਦੇ ਮੂੰਹ ਅੱਗੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕਦੀ ਚੁੱਪ ਕਰ ਇਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅੱਗੋਂ ਕਹਾਣੀ ਤੈਨੂੰ ਮੈਂ ਉਠੜੀ ਸੁਣਾਵਾ ਅੱਜ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਮੁਹਰਮ ਸਰਬਨਾਲ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਫੇਰਿਆਂ ਦੇਖਾਂ ਮੈਨੂੰ ਅੱਗ ਲੱਗ ਗਈ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਬੇਰਾਂ ਨੂੰ ਰੱਸੀਆਂ ਪਵਾਈਆਂ ਗਈਆਂ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਦਾ ਦਾਜ ਨੂੰ ਟਿਕਦਾ ਰਿਹਾ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਦਾਜੀਆਂ ਨੇ ਲੱਗਦੇ ਰਹੇ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਇੱਕ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਧੀ ਹੈ ਜਿਹੜੀ ਮੇਰਾ ਸੀਨਾ ਚਮਕਿਆ ਦੀਏ ਮੈਨੂੰ ਮੇਰੀਆਂ ਕਹਾਣੀਆਂ ਨਾ ਸੁਣਾ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰ ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਸਕੀਨਾ ਦਾ ਬਿਰਾ ਕਹਿੰਦੇ ਮੋਢੇ ਨਾਲ ਬੈਠੇ ਬਾਬਾ ਜੀ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਕਰਾਂ ਸੈਯਦਾ ਦਾ ਇਜਾਜ਼ਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਰਸ਼ਾਂ ਦੇ ਰੰਗ ਲਾ ਵੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਵਹਿਣ ਕਰਦੀ ਹੈ ਸ਼ਾਮ ਹਲ ਜਾਂਦੀ ਹੈ ਸ਼ਾਮ ਦੇ ਲੋਕ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜਦੀਦ ਬੁਲਾਏ ਦੇ ਨਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਏ ਰੋਵੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਖੀਰ ਨਹੀਂ ਪੀਂਦੇ ਜਿਹਨਾਂ ਜਵਾਨਾਂ ਬਾਈ ਸਿਰ ਦਾ ਮਾਤਮ ਕਰਨ ਤਿਆਰੀ ਕਰਿਆ ਇਹ ਰੋਵੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਖੀਰ ਨਹੀਂ ਪੀਂਦੇ ਆਦਾ ਜਾਓ ਸੱਜਾਦ ਨੂੰ ਸਾਡਾ ਉਦੇਰ ਕਰੇ ਦੀ ਕੰਢ ਰੰਗੀਨ ਕੱਢੇ ਮੈਂ ਆਇਆ ਸਿਪਾਹੀ ਸੱਜਾਦ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਆਉਂਦਾ ਸੀ ਜਦੀਦਾ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ ਕੌਣ ਰੋਂਦੀ ਹੈ ਪੂਰੇ ਪਿੰਡਾਂ 'ਚ ਮੈਂ ਬੰਦਾ ਪਿਆ ਵੇਖਣਾ ਜਿਸ ਬੰਦੇ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰਨੀ ਜ਼ਿੰਦਾਨ 'ਚ ਕੌਣ ਰੋਂਦੀ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਕੋਈ ਇੱਕ ਰੋਮ ਅਦਾ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੜੀ ਬੱਚੀ ਵਹਿਣ ਕਰ ਕਰਾਉਂਦੀ ਕੌਣ ਹੈ ਸੈਯਦਾ ਦਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਭੈਣ ਹੈ ਆਦਾ ਚੁੱਪ ਕਰਾ ਸੈਯਦਾ ਦਾ ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰਦੀ ਉਸ ਪਿਓ ਨੂੰ ਸਿਰ ਪਰ ਲੱਗਦੀਆਂ ਡਿੱਠੀਆਂ ਹੈ ਉਸ ਮਾਂ ਨੂੰ ਬੇਗੈਰਤਾਂ ਦੇ ਮਜਮੇ ਟੁਰਦਾ ਡਿੱਠਾ ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰਦੀ ਉਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਜਿਵੇਂ ਭੱਠੀ ਸਾਹਿਬ ਪੜ ਗਏ ਜਿਵੇਂ ਮੋਹਸਨ ਅਕੀ ਸਾਹਿਬ ਪੜ ਗਏ ਜਿਵੇਂ ਅਕੀਲ ਮੋਹਸਨ ਅਕੀ ਸਾਹਿਬ ਹੁਣ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਦੇ ਮੋਹਤਰਮ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਸਰਗਾਮ ਸ਼ਾਰੀ ਪੜ੍ਹਦੇ ਜਿਵੇਂ ਜਾਫਰ ਤਿਆਰ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਉਹ ਵੀ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਮਾਤਮੀ ਆਉਂਦਾ ਜੇ ਤੇਰੀ ਭੈਣ ਚੁੱਪ ਨਹੀਂ ਨਾ ਕਰਦੀ ਮੈਂ ਤੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਵੱਖਰੀ ਕੈਦ ਦਾ ਹੁਕਮ ਪੈ ਦੇਣਾ ਸਤਰ ਸੁਣੀ ਮੇਰੇ ਆਕਾ ਸੱਜਾਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਉਹ ਬਗੈਰਤ ਮੇਰੇ ਬਾਕਰ ਨੂੰ ਸੂਲੀ ਚੜਾ ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਵੱਖਰੀ ਕੈਦ ਨਾ ਆਦਾ ਨਹੀਂ ਹੁਕਮ ਮੈਂ ਦੇ ਚੜਿਆ ਸੈਯਦ ਆਈ ਨਾ ਵੱਧ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਨਾ ਵੱਧ ਮਿਹਨਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੁਰ ਪਿਆ ਊਂ ਜਾ ਤਿਆ ਜਿੱਥੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਜ਼ੀਨਤ ਦਿੱਤੀ ਹੋਈ ਆਈ ਸੈਯਦਾ ਦਾ ਸਕੀਨਾ ਰੋਜ਼ ਤੈਨੂੰ ਆਦਾ ਹੀ ਨਾ ਉੱਚੇ ਤੇ ਡਾਡੇ ਵੈਣ ਕਰਕੇ ਨਰਮ ਨਾ ਕਰ ਪਿਓ ਦੇ ਕਾਤਲ ਦਾ ਸ਼ੈਨੀ ਬੀਬੀ ਅਦੀ ਕਿਆ ਹੋਇਆ ਸੈਯਦਾ ਦਾ ਵੱਖਰੀ ਕੈਦ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਮਜਲਿਸ ਕਰਾਚੀ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਹੋ ਗਈ ਜੇ ਸਿਆਖਿਆ ਨਾ ਵੱਖਰੀ ਕੈਦ ਹਸਰਤ ਉਂਗਲ ਮੂੰਹ ਚ ਪਾ ਕੇ ਦੀ ਬਾਤ ਕਰਦੇ ਲੱਖ ਨਹੀਂ ਹੈ ਵੱਖਰੀ ਕੈਦ ਕਿਨੂੰ ਆ ਰਹੀ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣ ਭੁੱਪੀਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਸੱਜਾਦ ਕੋਲ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਧ ਪੁੱਛ ਲੋ ਕੀ ਯਾਦ ਹੈ ਸੱਜਾਦ ਦੇ ਵੱਖਰੀ ਕੈਦ ਵੱਧ ਪੁੱਛ ਇੱਕ ਵਾਰੀ ਵੱਧ ਦੱਸਾਂ ਸੱਜਾਦ ਦੇ ਵੱਖਰੀ ਕੈਦ ਬਾਰ ਬਾਰ ਪੁੱਛਦੀ ਹੈ ਤੈਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਪਿਆ ਵੱਖਰੀ ਕੈਦ ਦਾ ਹੁਕਮ ਉੱਠੀਏ ਆਪਣੇ ਹੱਥ ਆਪਣੇ ਚੋਲੇ ਨਾਲ ਸਾਫ਼ ਕੀਤੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਜੀ ਕਰਾਂ ਬੈਣ ਕੇ ਇਜਾਜ਼ਤ ਤੇ ਸ਼ਹੀਦਾਂ ਸਰਦਾਰਾਂ ਦੀ ਕਰਾਂ ਬੈਣ ਜੀ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮਾਤਮੀ ਜਦਾਰਾਂ ਆਪਣੇ ਹੱਥ ਆਪਣੇ ਚੋਲੇ ਨਾਲ ਬਾਈ ਨਾਲ ਸਾਫ਼ ਕੀਤੇ ਸ ਉੱਠੀਏ ਚਾਰ ਸਾਲ ਮੇਰ ਬਿਰਾਦ ਦਾ ਮਨ ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆ ਦੇ ਕੈਦ ਮੈਂ ਹੋਣੇ ਰਾਤ ਤੇਰੀ ਨਹੀਂ ਰੁਕਦੀ ਆਦੀ ਪਈਏ ਵੇ ਮੈਨੂੰ ਚਾਹ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਲੈ ਚੱਲ ਬਦਿਆ ਹੱਥਾਂ ਤੇ ਇਮਾਮ ਭੇਣ ਗੁਚਾਇਆ ਏ ਰੁਨੇ ਤੇ ਰੋ ਗਿਆ ਦਾ ਪਿਆ ਇਹਨਾਂ ਉਜੜੀਆਂ ਨੂੰ ਮਿਲ ਲੈ ਅਕਬਰ ਦੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਅਕਬਰ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਮੈਂ ਯਤੀਮ ਦਾ ਛੇਕੜੀ ਸਲਾਮ ਨੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੈਂ ਬੋਲਣਾ ਜਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਬੋਲਣਾ ਅਮਾ ਤੁਮੀਆਂ ਇਮਾਮ ਭੇਣ ਗੁਚਾ ਕੇ ਟੁਰ ਪਿਆ ਹੈ ਜਿਹਨੇ ਸੈਯਦ ਸਰਦਾਰ ਅਜ਼ਾਦ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਗੈਰਤਾਂ ਨੇ ਸਫਾਈ ਪਹਿਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਹੈ ਦੂਜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਹੈ ਤੀਜਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਹੈ ਚੌਥੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਚਾਚਾ ਜੀ ਸਿਪਾਹੀ ਨੇ ਚਾਬੀ ਆ ਕੇ ਸੱਜਾਦ ਨੂੰ ਦਿੱਤੀ ਹੈ ਆ ਗਿਆ ਆਪੇ ਦਰਵਾਜ਼ਾ ਲਹਾ
ਪੰਜਵਾਂ ਪਛਾੜ ਗਿਆ ਮਾਂ ਦੁਨੀਆ ਚੌਥਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਹੈ ਪੰਜਵਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਫੇਰ ਫਿਰਾਂ ਦੇ ਗਲ ਚ ਮੈਂ ਬੀੜੀਆਂ ਕਰਨ ਲੱਗ ਪਈ ਹੈ ਛੇਵਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਦਾੜੀ ਨਹੀਂ ਪਈ ਦਿਸਦੀ ਮੈਂ ਤੇਰੀ ਅਜ਼ਾਨ ਕਿਵੇਂ ਸੁਣਸਾ ਸੱਤਵਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਆਇਆ ਹੈ ਗਾਰਾ ਤਾਰ ਦੂਰੋਂ ਸਫਾਈ ਸਾਧ ਮਾਰਿਆ ਕਹਿ ਦਿਆ ਫੇਰ ਬੁਲਾ ਵੀਰ ਮੁਨ ਤੇਰੇ ਸ਼ਾਹਿਦ ਬੈਠਾ ਸੱਜਾ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ ਤੇ ਸ਼ਦੋ ਚ ਬਾਂਦਾ ਹੈ ਮੇਰੇ ਆਗਾ ਸੱਜਾ ਦੇ ਹੱਥ ਕਢਾਇਆ ਸਕੀਨਾ ਦੂਜਾ ਰੱਖਾ ਹੈ ਉਹ ਹੱਥ ਕਢਾਇਆ ਸਕੀਨਾ ਜ਼ਮੀਰ ਨਾ ਪੈਣ ਜ਼ਮੀਰ ਛੁਡਾਏ ਨਾ ਪੈਰਾਂ ਚ ਬਹਿ ਗਈ ਹੈ ਤੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆ ਦਈਏ ਵਾਲਨਾ ਰੋਂਦੀ ਸਾਬਤ ਪੈ ਜਾ ਮੈਂ ਤੇਰੀ ਫੇਰਾ ਇਮਾਮ ਫੇਰ ਖੁਲਾ ਕੇ ਬਾਹਰ ਆਇਆ ਹੈ ਤੇ ਸਕੀਨਾ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਜਿਵੇਂ ਪੰਛੀ ਫਿਰਦਾ ਆ ਵਿੱਚ ਪਿੰਜਰਾ ਸਜਾਦ ਭੇਰ ਗੁਲਾ ਕੇ ਬਾਹਰ ਆਇਆ ਹੈ ਭੇਰ ਗੁਲਾ ਕੇ ਸਜਾਦ ਬਾਹਰ ਆਇਆ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੂਰਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਉਣ ਲੱਗਾ ਜਿਹੜੇ ਸੈਯਦ ਬੈਠੇ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਦੂਰਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਲਵਾਂ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਦੂਰਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾ ਲਵਾਂ ਸਮੇਂ ਲਾਹੌਰ ਨੇ ਕਲੋਨੀ ਜਵਾਨਾਂ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਜ਼ਖਮੀ ਹੋ ਗਏ ਸੇ ਬੰਦੇ ਅੱਜ ਦੱਸਾਂ ਫੇਰ ਕਿਵੇਂ ਲਹਾਇਆ ਆ ਦੁਨੀਆ ਲਿਆ ਸੱਚਾ ਦਾ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆ ਦਨਾਇਆ ਹੱਥ ਕੱਢਦੀ ਆ ਮੇਰੀ ਗਰਦਨ ਚ ਆ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਨਾ ਕਰ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਦੀ ਦਾ ਆ ਨਾਇਆ ਹੱਥ ਕੱਢਦੀ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕਰ ਜਨਾਬ ਅਲੀ ਬਾ ਸਸਕਰੀ ਆਫ ਲਾਹੌਰ ਆਪਣੇ ਮਖਸੂਸ ਅੰਦਾਜ਼ ਨੇ ਜ਼ਿਕਰ ਫਜ਼ਾਇਲ ਵਸਾਇ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਨ ਦੇ
اور ان کے بعد باہر مصاحب جناب طفیل حسین لاروالی اور ان کے بعد مبلغ اعظم وکیل ولایت علی علیہ السلام علامہ علی ناصر لوسانی صاحب تشریف لے ان خدا فرمان دے کل مجلس صاحب 24 رجب بام کام کلیال جے وچ ملک دے نام علماء کرام وذاکر دام خدا